السلام عليكم ورحمة الله وبركاته. حناخذ إن شاء الله محاضرة الـ ischemic heart disease, which is the most important lecture في وأهم موضوع عادة في الـ cardiology review, الـ ischemic heart disease. فبإذن الله نغطي كل الحاجات المهمة والمواضيع اللي تجي عليها أسئلة. حنتكلم إن شاء الله أول حاجة عن stable angina with different definition and how to differentiate between the different types of angina. وبعد كده حنتكلم عن الأكيوت كورونري سيندروم and how to differentiate between non-STEMI, unstable angina, STEMI, and how to manage each one. فأول حاجة زي ما انتم عارفين ischemic heart disease we classify it into, يعني this is very simple classification للischemic heart disease. طبعا في more complex بس بنقسم إلى stable angina وهذه different approach completely different من acute coronary syndrome which includes STEMI هذه كده الحالة وفي non ST elevation MI وال unstable angina في الجهة الثانية. فهذه هي acute coronary syndrome. فحنتكلم إن شاء الله بالتفصيل عن هذه ال different entity وال details اللي تحتاجوا تعرفوها. أول حاجة المقصود ب stable angina is angina أو chest pain that occurs with certain level of activity. فهذه نسميها stable angina أو stable exertional angina. فهي المقصود فيها exertional chest pain that happen with mainly with activity أو with emotional stress or يعني mainly with activity تحصل stable angina. والفكرة إنها predictable إنه عادة certain activity أو certain level of activity. يعني المريض يكون عنده chest pain هذا يحصل بعد certain level of activity, يعني مع نشاط معين وليفل محدد. إذا كان الـ activity أقل من كده ما they don't develop chest pain, عشان كده سميها stable because it's يعني within certain level of activity. وكل مريض تختلف طبعا الليفل هذه من مريض للثاني it can progress. فهنا نيجي للنقطة المهمة اللي بعدها إنه angina that occurs at rest رقم واحد or with minimal exertion lasting more than 10 minutes خلاص, فهذه رقم واحد. أو angina severe new onset يعني أول مرة يجي المريض فيها بس تكون severe و at rest. ورقم ثلاثة إذا كانت crescendo pattern يعني more severe prolonged or frequent هذه بنسميها unstable angina وهذه داخلة تحت acute coronary syndrome. فهذه النقطة مهمة في أسئلة كيف تجي عليها الأسئلة. السؤال يا إنه يكون مريض مثلا لما يروح المسجد أو لما يروح يعني يمشي مسافة محددة he develops chest pain and when they rest the chest pain or when they use nitroglycerin the chest pain improves or يعني resolve. فهذه نسميها stable angina والdiagnosis يكون stable angina but what's the most likely diagnosis stable angina. فحنتكلم عن الابروتش اصلا يعني completely different حتى في الانفستيجيشن ايش حتطلب وايش حتسوي. لما يجيب لي سيناريو مريض كان عنده chest pain with exertion with activity with certain activity الان صار even with minimal يعني بيمشي بس من غرفه للثانيه they develop severe chest pain او بيجلس more than 10 minutes يقول لك او انه يكون chest pain هذا at rest. هذه كلها علامات انه الستيبل انجينا هذه تحولت لانستيبل انجينا. السيناريو الاول والسيناريو الثالث هو عباره عن ستيبل انجينا دخلت او تحولت لانستيبل انجينا بعد كده, يعني كانت with minimal exertion او كانت at rest it doesn't matter, اهم شيء انها more than 10 minutes this is unstable angina لانه stable it doesn't last more than 10 minutes. المريض عنده fixed stenosis وبالتالي مجرد they develop chest pain with this certain level of activity when they rest chest pain resolve. فهذه يعني it does not last more than 10 minutes حتى لو جلس الآن يجلس فترة وبعد كده ما يجلس أكثر من 10 دقائق. فمجرد ما يقول لك إن pain lasting more than 10 minutes هذا رقم واحد, هذه unstable angina. رقم اثنين من أول ما بدأت كانت severe و at rest, فهذا من بدأت it's unstable يعني ما كان stable تحول لي
unstable angina. ورقم ثلاثة اللي هي قلنا اللي هي كانت stable angina وبعد كذا increased gradually وبعد كذا صارت يعني very severe والبين doesn't resolve with even with minimal activity, فهذه بنسميها unstable angina. فتكون ظاهرة في الكيس دائما لما تيجي واحدة من الثلاث سيناريوهات هذه اللي ذكرتها لكم, either بالduration أو إنها من بدأت من new onset كانت at rest, أو رقم ثلاثة إنها worsening في ال pre-existing stable angina. فإن شاء الله تكون وصلت الصورة, لأنها مرة مهمة هذه الأسئلة, وخاصة في الكلية دائما بيجيبوا أسئلة بدا الشكل clinical scenario وكيف تعرف إيش الديجنوزيس بناء على البرزنتيشن. في عندنا البرنز ميتال فاريانت انجينا, وهذه ما يسألوا فيها كثير بس مهم تكونوا عارفينها. هذا بيصير في فازوس بازم في الابيكارديال كورونري ارتريز, وبالتالي يصير في سيفير ماينكارديال اسكيميا. هذه ممكن انها تكون اتريست ويظهر في الاي سي جي ترانسينت اس تي سيجمنت اليفيشن. اهم حاجه انه الفاريانت انجينا ما حقدر انا اعرف 100% انه فوكال سبازم الا لو دخلت بالكورونري انجيوغرافي. يعني لما يدخل بالكورونري انجيوغرافي يدوروا الاثيروسكلروزز والستينوزز ما يلاقوا, يلاقوا في حصل انه بس اللي حصل سبازم في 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 الارتريز. فهذه بنسميها برينز ميتال فاريانت انجينا, وهذه تعمل ترانسينت اس تي سيجمنت اللي بعد كده ريزولف وامبروف. It's difficult to differentiate it from unstable angina caused by atherosclerosis, لكن يعني زي ما قلت لكم differentiation يكون by angiography, لكن لما لو جاء عليها سؤال حيكون by this إنه في focal spasm عمل severe ischemia, هذا بنسميها Prinz Metal angina. طيب نيجي لجزئية الريسك فاكتور في الاسكيميك هارت ديزيز, ايش تحتاج تعرفه او ايش الحاجات اللي عادة تجي عليها اسئلة؟ طبعا لازم تكون عارفين كل الريسك فاكتورز اوف اسكيميك هارت ديزيز. اتس ا ميجور بوينت اوف ام سي كيوز دائما في الاختبارات, ممكن اكثر نقطه عليها اسئله في اختبار الهيئه. يعني الان اللي بيختبرون ولنا سنين بنشوف الاسئله دائما التركيز فيه على الريسك فاكتورز. فلازم تعرفوا انه الموست سيجنيفيكانت والموست امبورتنت موديفايبل ريسك فاكتور از دايابيتس ميليتس. يعني هذا هو اهم فاكتور يعمل اكسلريشن للاثيروسكلروزز, وبالتالي الهايبرغليسيميا هذه تساعد كثير في الاثيروسكلروزز, وبالتالي المريض يدخل في اسكيميك هارت ديزيز. ان لما يسالني what is the most significant or important risk factor DM, طيب نيجي للموست كومون ريسك فاكتور. what is the most common risk factor, يعني اكثر فاكتور prevalent في البوبوليشن, الهايبرتنشن, لانه في حالات كثير يكون سايلنت او ما بي ما هو متشخص. فالهايبرتنشن is the most important, معليش, the most common risk factor. فهذا اللي يسألني the most common. ثالث حاجة أو ثالث نقطة أسئلة, what is the most important intervention to decrease the risk of MI recurrence, أو يعني واحد جاته MI إنه ما نبي يصير له MI ثانية أو يدخل في أنجينا ثاني. Tobacco smoking is the most important intervention to decrease the risk of ischemic heart disease recurrence. فهذه أهم ثلاث نقاط دائما عليها أسئلة في الاختبارات لازم تكونوا عارفينها. وفور أوسكستيشن طبعا لازم تعرفوا الباقي, لأنه تحت تسألها في في الهيستوري, الهايبرليبيديميا, الفاميلي هيستوري أوف بريماتشور كورونري أرت ديزيز. بالنسبة للإيج is very important, it's an unmodifiable risk factor, most important unmodifiable risk factor. الايج اذا كان مور ذان 45 في المن ومور ذان 55 في الومن. والحاجات الثانيه طبعا سيدنتري لايف ستايل, سليب ديس اوردرز, الاوبستراكتيف سليب ابنيا ذكرناها في الهايبرتنشن انها ون اوف ذا كوزز, اتس اولسو ون اوف ذا ريسك فاكتور فور اثيروسكلروزز او فور اسكيميك هارت ديزيز. واخر حاجه الكورونري او معليش الكرونيك كيدني ديزيز. فالموست امبورتنت او الموست common cause of death in patients with end stage renal disease and hemodialysis is ischemic heart disease. تذكروا هذه لأن هذه هي نقطة الـ MCQ المهمة اللي عليها أسئلة في الجزئية هذه في الـ CKD, إنه في الـ end stage renal disease the most important cause of death is أو الـ most common cause of death is ischemic heart disease. This is important. هذه الحاجات اللي تحتاجوا تعرفوها يعني في جزئية الريسك فاكتورز. طيب how stable angina present, كيف يجي البين, how is this pain يعني presenting. ف
فهذه مهمة في الأوسكي خاصة لما تسأل الـ details of the pain. It's retrosternum at the side. It's not localized, it's diffuse pain. You cannot localize it with one finger. It feels like heaviness or pressure or squeezing. فهذا الـ description. يعني خاصة في الـ MI, it's severe ودائماً يعني prescribed as pressure. فهذا بالنسبة لل بس في ال... حتى في كل الـ ischemic heart disease including stable angina, it's يعني this is the best description for the brain. طيب النقطة الثانية الـ duration. It lasts 2 to 5 minutes عادة stable angina. إذا طولت مرة 10 minutes لأنه it resolve usually with rest. ف إذا كان more than 10 minutes think about unstable angina. طيب متى أقول إنها MI or more likely to be MI if it's more than 30 minutes. إذا أكثر من 30 دقيقة الألم مستمر this is very likely to be MI أو whether it's non-stemi or stemi. المهم إنها most likely MI وفي necrosis حصل في الميوكارديوم not just ischemia. فهذا مهم لكن الستيبل انجينا usually 2 to 5 minutes. It can radiate to either shoulder يعني ممكن الليفت أو الرايت. It can arise radiate to the back interscapular region ممكن to the neck to the jaw to the epigastrium. هذه كلها أماكن radiation is very يعني wide. It can radiate anywhere بس أهم حاجة النك والشولدرز هذا الموست كومن أور to the arms. فهذا هو الموست كومن radiation يعني. وأهم حاجة في stable angina وهذا اللي يفرقها عن الباقي زي ما قلنا it occurs with certain level of activity and once you rest the pain stop أو it can improve also with nitroglycerin which is venodilating أو it causes venodilation و it improves the coronary perfusion وال myocardial perfusion. فهذا بالنسبة لل presentation. طيب فوين a patient present to the clinic with a stable angina picture اللي تكلمنا عنه وعادة يجوا في الكلينيك with this history the first step is to do ECG resting ECG. فأول حاجة بنعمل ECG resting ECG it can show previous MI. إذا هذا مريض من زمان عنده atherosclerosis وعنده Q wave اللي علامة ال previous MI كذا ال stamp اللي بتتركه ال MI في ال ECG ال Q wave. فإذا كانت موجودة فهذه stable angina. إذا كانت إذا كان normal وهذا اللي عادة حيكون resting ECG will be normal وهذا كده يجيبوها لكم في الكيسز case of stable angina والمريض عنده resting ECG is normal or unremarkable. What's your next step? You will do exercise ECG أو stress ECG. هذه هي next step احفظوها زي اسمكم. This is the most important. إنه إذا المريض جايب stable angina or resting ECG is normal, you do stress ECG or exercise ECG. ف exercise tolerance test هذا طبعا treadmill المريض يجري عليه ويعني they do certain level of activity و you monitor the ECG blood pressure وال general condition مقصود فيها clinically هل في chest pain ولا لا. فإذا حصل في ST segment depression of 1 millimeter or more أو إذا حصل في T wave inversion واحدة من الاثنين هذه this is ischemia. أبغاكم تفتكروا في فرق بين الانفاركشن which is ST اللي بيحصل فيها transmural infarction هنتكلم عنها بيصير في ST elevation وعندنا حاجة تانية ischemia. الاسكيميا بتسوي ST depression or T wave inversion and or T wave inversion. فهذه النقطة مرة مهمة يعني بعض الكيسز يجيبوا لكم ECG في T wave inversion without ST depression فتقول هذه myocardial ischemia حتى لو ما في ST depression مجرد ما في T wave inversion في الليدز اللي هي اللي certain with certain على حسب anterior أو lateral هنتكلم عنها فوقتها نقول إنه في ischemia. طيب نفترض المريض قال لك في الكيس هنا إنه this patient cannot exercise أو خلينا قبل أن نجي لل cannot exercise قال لك إنه هذا المريض عنده uninterpretable ECG يعني ECG ما تقدر تقرأ. إيش معنى هذا الشيء؟ معناته إنه هذا المريض عنده left bundle branch block
او عنده مركب بيس ميكر، او يعني اني في ميني كونديشن تخلي الاي سي جي يوزلس. ايش معنى يوزلس؟ يعني انا ما حستفيد منه سواء كان ريستنج او اكسرسايز. يعني عملنا احنا طبعا في البدايه نعمل الريستنج اي سي جي، الريستنج اي سي جي حيورينا اذا لقينا فيه ليفت باندل برانش بلوك اور اني ثينج ذات ميكس ذا اي سي جي ان انتربريتبل. وعاده اكثر ما بيجيبوه انه فيه ليفت باندل برانش بلوك، فهنا الاي سي جي از يوزلس. فانا حستخدم اذر فورم اوف ستريس تيستينج، وعندي هنا تو اوبشنز وكلها صح وكلها متساويه، والمفروض ما تيجي الاثنين في الخيارات اللي هي ايكو والمايوكارديال بيرفيوجن سكانينج. الستريس ايكو نفس فكره هذا على تريدميل المريض، وبنشوف الايكو الترناتيف للاكسرسايز اي سي جي ويت كان اتشيف سيميلر بريدكتيف اكوريسي. فايش الفايندينجز اللي حشوفها؟ انا دائما اقول لكم اعرفوا التست واعرفوا ايش الفايندينجز اللي حتشوفها في التست. حتشوف في وول موشن ابنورماليتي، الارياز اللي فيها اسكيميا اللي ما بيوصلها بلاد حيكون فيها وول موشن ابنورماليتي، يعني ابنورمال موفمنت، ما بتتحرك زي باقي الارياز. فهذه الارياز اتس نوت ويل بيرفيوزد، فهذا معناته انه المريض عنده اللي هي الانديكيتيف اوف اسكيميا، ويتاكد الدايجنوزز از ستيبل انجينا. مين اللي اسوي فيه ستريس ايكو بدل ستريس اي سي جي؟ المريض اللي الاي سي جي ان انتربريتبل او في اي سي جي ابنورماليتي، كده يقولوا لكم في الكيس، او انه يقول في ليفت باند برانش بلوك، هي يمكن اشهر حاجه تخلي الاي سي جي ان انتربريتبل اور يوزلس. طيب عندنا الخيار الثاني اللي ممكن اختاره اللي هو المايوكارديال بيرفيوجن سكانينج، وهذا في المرضى اللي إكوفوكال أو أنتر أن إنتربريتبل إكسرسايز تيست المقصود فيه الإي سي جي، أو المرضى اللي كان نوت إكسرسايز، فهذول حنجي لهم الآن. فأنا إيش حشوف بالبرفيوجن سكانينج؟ إيش فكرته؟ نعطي نيوكليير ماتيريال تيكن باي ذا هارت، فالمفترض إنه كل المايوكارديوم ياخذ، يعني نعطي مثلا تكنيشن هذه راديو نيوكليفايد ماتيريال، فإت ويل بي تيكن أب باي ذا مايوكارديوم. الجزء اللي من المايوكارديوم ما حياخذ السبستانس هذه، هيكون معناته انه هذا الجزء فيه اسكيميا، فيسموه بيرفيوجن ديفكت ديورينج ستريس اند بروفايز ايفيدنس اوف ريفرسبل مايوكارديال اسكيميا. طبعا هذا الكلام ديورينج ستريس، لانه لو اعطيتها وقت الراحه وقت الريست كل المايوكارديوم حياخذ، لانه ما في اسكيميا، الاسكيميا تحصل اونلي وذ ستريس. وين يو جيف ذم او وين يو بوت ذم اون ستريس they will develop this perfusion defect. You can see it on the images. فهذا من النيوكلير ستاديز. طيب نيجي هنا النقطة مرة مهمة، احنا الآن ستريس عندنا two types، عندنا exercise وعندنا pharmacological، تمام؟ الاثنين أقدر أسويها على three tests اللي عندي، عندي ECG وعندي echo وعندي myocardial perfusion scan. الثلاثة هذه كلها أقدر أسويها مع pharmacological stress، وأقدر أسويها مع اللي هو exercise stress. خلاص عندنا two different. طيب إحنا نفضل دائما نروح لل أو الأغلب أو initially نروح لل exercise stress، لأني ما أبغى أعطي المريض pharmacological إلا إذا يحتاج ضروري. ودحين حنشوف إيش الحالة اللي تختاروا فيها pharmacological stress test. فاحنا دائما نروح للاكسرسايز، اكسرسايز اذا البيشنت ايبل تو اكسرسايز حخليه يسوي اكسرسايز، واسوي له اي سي جي انيشيالي هو الافضل. اذا الاي سي جي انتربريتبل ممكن اعمل ايكو، ممكن اعمل مايوكارديال بيرفيوجن سكان، كلها ممكن اعملها بالاكسرسايز اي سي جي بالاكسرسايز قصدي ستريس تيست. طيب اذا قال لكم في الكيس المريض عنده بايلاترال knee osteoarthritis or the patient cannot exercise، وعادة في الكيسز كده يجيبوها بالنص the patient cannot exercise، what's your next step؟ تختاروا الجواب، تدوروا على الجواب اللي فيه pharmacological stress test، سواء كان stress test هذا ECG كان echo كان myocardial perfusion ما يهم، المهم انه pharmacological stress. ايش الفارماكولوجيكال او ايش المادة اللي بنعطيها؟ ممكن نعطي دوبيوتامين، هذا واحد من الميديكيشن اللي ممكن يدخل المريض في ستريس، كأنه جالس يجري، تعمل تاكيكاردي وتعمل تخليه كأنه جالس يجري وهو جالس معاك كده على on the chair. ف
فهذا رقم واحد. رقم اثنين اللي هي الداي بايردامول، برضو هذا واحدة من السبستانس، وبعض الأحيان يسموه دوبيوتامين ستريس تيست، ما يقولوا لكم فارماكولوجيكال ستريس تيست، يقول لكم دوبيوتامين ستريس تيست، تختاروه برضو هو الصح لأنه فارماكولوجيكال، لأنه أنت قلت لي في الكيس أنه البيشنت كان نوت اكسرسايز وعنده بايلاترال ني اوستيوارترايتس وبيس، ويعني يحتاج أنه يسوي فيه فارماكولوجيكال ستريس. فإن شاء الله تكون وصلت الفكرة. إذا initially we go with resting ECG. If the resting ECG is normal and it will be normal and this the patient has acute coronary syndrome, نروح للإكسرسايز ECG. الإكسرسايز ECG is abnormal, خلاص الأمور كويسة. ممكن بعض الأحيان we proceed with other investigation عادي، بس إنه الفكرة إنه you confirm the stable angina. إذا البيشنت cannot قصد الـ ECG كان uninterpretable أو ما أقدر استخدمه useless ECG، حنروح للستريس إيكو أو المايوكارديال بيرفيوجن سكانينج. ستريس ميثود اللي حستخدمها always exercise unless the patient cannot exercise you go for pharmacological stress test with dobutamine or dabiredamol. إن شاء الله تكون وصلت ويعني واضحة معاكم. آخر حاجة عندنا الكورونري أنجيوغرافي، وهذا ما نختاره إلا إذا قال لي المريض most definitive أو قال لي most accurate test. دائما نختار الكورونري انجيوغرافي في هذه الحالة. فهل كل الستيبل انجاينا نسوي لهم كورونري انجيوغرافي؟ لا. دحين حنشوف. طبعا هو definitive diagnostic test for evaluating anatomic extent and severity of coronary artery disease. It's done in symptomatic patient with inconclusive non-invasive study result. Those who have poor prognosis based on the result of non-invasive study or in patient with coronary artery disease or severely symptomatic despite maximal therapy. هي the three indication اللي تحفظوها زي اسمكم هي اللي حنختار فيه. يعني الكيس اللي عدى علي كان جوابه كورونري انجيوغرافي ستيبل انجينا، كان مريض على ماكسيمال ميديكال ثيرابي، بياخذ 3 انتي انجينال تريتمنت، بيتا بلوكر وكالسيوم شانل بلوكر واذر ثيرد ميديكيشن، وستيل سيمتوماتيك سيفيرلي سيمتوماتيك ماكسمايز دوز، ما في اي اوبشن ثاني هنا الا ان نعمل واتس يور نيكست ستيب كورونري انجيوغرافي. واي؟ اتس نوت جست دايجنوستيك، هنا اتس فور مانجمنت، فحنتكلم اللي هي revascularization حنتكلم عنها. بس الـ coronary angiography for diagnosis is rarely done unless the patient زي ما قال لكم inconclusive non-invasive study result. فهذا الـ approach again من step up حتلاقون لـ patient with chest pain. خلاص إذا كان في resting ECG abnormalities، إيش معنى دي الكلمة؟ معنى دي الكلمة أنه المريض عنده ECG uninterpretable. يعني الـ ECG يعني احنا في البداية نعمل resting ECG فنشوف لقينا عنده left bundle branch block، اعرف انه هذا useless ECG ما حيظهر لي الـ ischemic changes اللي احتاجها. فهنا الـ next step زي ما قلت لكم نختار الـ echo او الـ nuclear stress test اللي هتكون عادة exercise unless the patient cannot exercise. اذا ما كان في abnormalities في الـ ECG فهنا والـ patient can able to exercise، ففي هذه الحالة we will do exercise stress test، وقلنا أهم واحد اللي هو الـ ECG عادة نبدأ فيه stress ECG، وبعد كده ممكن other stress echo والحاجات الثانية. طيب إذا الـ patient cannot exercise نروح للـ chemical stress test اللي هي dibiredamol thallium، مقصود بالdibiredamol اللي هو المادة اللي بتستخدم to induce stress، أو الدوبيوتامين إيكو اللي هو زي ما قلنا الدوبيوتامين برضو بنستخدمه as a pharmacological stress because the patient is not able to exercise. chemical stresses هو نفسه الفارماكولوجيكال ستريسز نفس التسمية، فقصدي نفس الشيء بتسميات مختلفة. طيب ف بعد كده انجيوغرافي، طبعا هم هنا حاطين انجيوغرافي غلط، انه كده بنحطه على طول وي بروسيد وذ انجيوغرافي غلط. بتحطوا الانديكيشن عارفينها اللي قلنا اذا كانت هذه انكونكلوسيف يعني ما استفدت منها، ما اظهرت انكونكلوسيف او ما ادتني نتيجة، وقتها اروح للانجيوغرافي. او إذا كنت أحتاج revascularization للمريض جالس يأخذ maximal medical therapy without improvement، فوقتها هنا indicated to do angiography. إذا one two vessel disease stent placement، إذا three vessel disease we'll go for CABG for revascularization. How to manage stable angina؟ عندنا four medication تحفظوها زي اسمك وتعرفوها كويس. رقم واحد antiplatelet اللي هو الأسبرين، فهذا very important most important to reduce the risk of MI in the future. هو stable angina ما أبغى يدخل في MI، لازم أعطيه low dose aspirin. For all patients with coronary artery disease should use this indefinitely. بمجرد ما دخل في ischemic heart disease على طول aspirin for life. رقم اثنين عندنا anti-anginal drugs، فهذه مرة مهمة.
عند الرقم واحد النايتريت to relieve attacks of angina sublingual glycerotri nitrate ممكن نستخدمه BRN when the pain when the patient develops pain هذا رقم واحد رقم اثنين البيتا بلوكرز وهذه هي الكورنر ستون to manage الانجينا بيتا بلوكرز is very important هي الأساس في الاسكيميك هارت ديزيز which is very important to decrease the oxygen demand to improve even the coronary flow يعني it's the first line anti-anginal medication the beta blockers بالتحديد the cardioselective metoprolol, bisoprolol, carvedilol آخر حاجة عندنا the lipid lowering agent the statin فهذه طبعا نستخدمها والgoal LDL in these patients less than 70 milligram per deciliter in all patients with ischemic heart disease this is the target تحفظوه زي اسمكم these four medication جدا مهمة أبغى أضيف لها حاجة بس تكونوا عشان عارفينها جاب لكم مريض طبعا الأسبرين له كده specific indication to decrease risk of recurrence of MI nitrate symptomatic a statin for the lipid most important اللي يشتغل على الأنجينا البيتا بلوكرز هذه هي المانجمنت الأساسية اللي أنا لو ما نفعت في الأخير حضطر أروح لريفاسكولاريزيشن فالبيتا بلوكرز if the patient is not improving on one of these cardioselective يقول لك what's your next step إيش تبغى تضيفه طبعاً already هو على الفور ميديكيشن هذه فدائماً نبغى نضيف بيتا بلوكر قصدي معليش كالسيوم تشانل بلوكرز to the beta blockers تبغى تضيف كالسيوم تشانل بلوكرز وما هو الفيرابامين فيرابامين is similar to beta blockers عمرنا ما نحط مريض على بيتا بلوكرز وفيرابامين الاثنين على طول يدخل في هارت بلوك الاثنين يشتغلوا نفس الشيء ففيرابامين is different ما بنستخدم نستخدم الاذر كالسيوم تشانل بلوكر اللي يسموها داي هايدروبايريدين كالسيوم تشانل بلوكر اللي هي الاملوديبين والنيفيديبين واللي كلها كده تنتهي بديبين هذه هي اللي ممكن نستخدمها مع البيتا بلوكرز اتس فيري جود كومبينيشن فهذه هي السكند لاين اضيفها للبيتا بلوكرز اذا نوت امبروفينج حاليا يعني حتى لو الكالسيوم تشانل بيتا بلوكرز كومبينيشن نوت working ممكن نضيف third medication في medication يعني ما يحتاج انكم تعرفوها بس المهم انه في نضيف third medication if still not improving وقتها we go for revascularization with PCI and CABG مين هم اللي حامل فيهم revascularization اهم واحدة اللي تجي في الاسئلة actually severe symptom despite maximum medical therapy برضو حاجة مهمة الإيجكشن فراكشن لو كان low less than 40 إذا قال لك إنه في 2 or 3 vessel disease on angiography أو المرضى اللي عندهم stenosis في left main more than 50% فهذه يعني صراحة advanced شوية وما يحتاجه أهم شيء تعرفوا الـ severe symptom despite medical therapy is the most important indication to do either BCI اللي هي stenting نركب stent أو الكابج اللي هي open heart surgery و bypass grafting طيب نجي للجزئية الثانية اللي هي الأكيوت كورونري سيندروم فالأكيوت كورونري سيندروم زي ما انتم عارفين classified according to the ECG if there is ST elevation this is STEMI أو ST elevation MI إذا ما في ST elevation we look to the cardiac enzyme عمركم ما حتفرقوا بين الـ unstable angina وبين الـ non-STEMI without cardiac enzyme حطوا ده الشيء في بالكم فإذا كانت الـ cardiac enzyme negative normal والمريض عنده ST depression أو T wave inversion يعني في ischemia هذه unstable angina إذا كان في ST depression أو T wave inversion في الـ ECG والcardiac biomarkers high this is non-STEMI non-ST elevation MI تمام فهذه جدا مهمة how do they present already we talked about this ممكن نضيف بعض الحاجات المهمة لأن acute coronary syndrome البين حيكون prolonged إذا قلنا إذا unstable angina more than 10 minutes with MI ممكن يكون up to أو قصدي more than 30 minutes حيكون في anxiety ونausea ممكن vomiting بسبب ال sympathetic activation اللي بيحصل بسبب myocardial death هذا خاصة في MI إنه بيصير في necrosis و release لل myocardial content اللي في cells وبالتالي يحصل في irritation لل sympathetic system ويسبب اللي هي anxiety والnausea وال sweating is very important أنا موجود هنا في الفيزيكال ساينس sweating is very important sympathetic activation shortness of breath ممكن في rare cases syncope زي ما قلت لكم أهم finding هنا الاسفور طبعا الفيزيكال examination usually normal يعني غالبا يكون normal شايفين هذه كلها الحاجات اللي شايفينها هنا signs of impaired myocardial function
يكون في ممكن هايبوتنشن، اوليجيوريا بسبب الاكيوت كيدني انجري، ريز جي في بي، ثيرد هارت ساوند، ديفيوز ابيكال امبلس، لانك كريبيتيشن. هذه لو رجعتوا لمحاضره الهارت فيلير حتلاقوا دي الحاجات اللي ذكرتها، ساينز اوف هارت فيلير. هذه الحاجات تحصل اذا الام اي سببت ديكومبنسيتد هارت فيلير، فوقتها يدخل المريض في الساينز دي. اذروايز الام اي هي نفسها او الاسكيميك هارت ديزيز او الاكيوت كورونري سيندروم كساينز يوجوالي يو دونت سي اني ثينج. نورمال اكزامينشن يوجوالي اذا مره ممكن تلاقي الاس 4 وال هذا ذاتس ات. السيمبتومز از ذا وان يعني ليدنج تو ذا دايكنوزس. ف هاو يو ورك اب، يو دو اي سي جي. وهنا الاي سي جي بعكس اللي فات في ستيبل انجينا، ات ويل شو يو ايفريثينج، ما يحتاج الستريس تيستينج. انيشال اي سي جي ممكن يكون نورمال ان 1/3 اوف ذا كيسز. تيجي اسئله كثيره خاصه في الهيئه، تجيهم يجيهم سؤال يقول لهم تيبيكال كيس اوف اما، بعدين نقول لهم اي سي جي از نورمال، واتس يور نيكست ستيب، ريبيت اي سي جي. يو شود ريبيت ات افتر 15 مينتس فور 3، يو نيد 3 different ECG عشان تقول انه اكيد خلاص ما في MI او ischemic heart disease. ف repeated ECG are important. هذا رقم واحد. ايش اول change تحصل في الECG؟ انه تكون في ST segment deviation سواء depression or elevation. ف ال ST segment elevation في ال او قصدي في ال في اللي هي STEMI او ال ST elevation MI، حيكون في either new bundle branch block، بالتحديد left bundle branch block إذا في new onset left bundle branch block، هذا رقم واحد. أو إذا في ST elevation فهذه معناته إنه في transmural أو full thickness infarction of the myocardium. خلوا ده الشيء في بالكم، يعني إيش المقصود بستيمي وإيش اللي يفرقها عن النستيمي. إن عندي في الستيمي the whole myocardium is involved، حصل فيه infarction is dead transmural full thickness. بعكس في النون اس تي اليفيشن اكيوت كورونري سيندروم بيكون سب اندوكارديال اللي بارشال ثيكنس، هاف ذا مايوكارديال وول بس صار له انفاركشن، الاذر هاف از انتاكت. عشان كده نعاملها معامله مختلفه ونعالجها ميديكالي وناخذ راحتنا فيها. لكن الاس تي اليفيشن ام اي وايش الفايندنجز اللي حشوفها في الاي سي جي؟ اس تي اليفيشن اوف مور ذان 2 مليمتر ان 2 اور مور كونتيجوس ليد، فهذه معناته انه متجاوره التو ليدز تكون. يعني دحين حنشوف الليدز وكيف كيف اقول انها which part is involved حنتكلم عنه الان. فهذا رقم واحد. رقم اثنين اذا في ليفت بندل برانش بلوك زي ما قلنا، هذه ايه نيو بندل برانش بلوك، وقتها هنقول انه هذه اس تي اليفيشن ام اي. لكن الاس تي ديبريشن أو الـ T-wave inversion زي ما قلت لكم indicative of unstable angina or non-STEMI. هذه الـ findings اللي حنشوفها. طيب هذه النقطة اللي مرة مهمة ودائما دائما عليها أسئلة، خاصة في اختبارات الكلية دائما حتشوفوا أسئلة على type of myocardial infarction according to the leads اللي يعطيك هي، وممكن حتى في الـ arteries يسألوكم، فيجيب لك ECG في ST elevation في V1 و V2 أو ST depression في V1 و V2. يقول لك what is the most likely diagnosis؟ تقول له anterior myocardial infarction إذا كان هذا الـ ST elevation، لكن إذا كان ST depression أو T wave inversion هنقول anterior myocardial ischemia. شايفين الفرق في التسمية؟ لأن ST depression فسميتها ischemia، فـ anterior ischemia ليش؟ لأنها في leads اللي indicated في الـ anterior wall اللي من V1 لـ V4، وبالتحديد V1 و V2 هذا septal mainly. فزي ما انتم شايفين هنا septal V1 و V2، فمع V3 و V4 كلها كده anterior. اللاترال عندنا 1 و AVL و V5 و V6 وال L stand for lateral عشان ما تنسوها. 1 و AVL is contiguous أو جنب بعض، V5 و V6 برضو هذه متجاورة. فإذا في أحتاج two leads لازم تكون فيها الفاندكس عشان أقول this is lateral myocardial infarction أو lateral myocardial ischemia. السبتل زي ما قلنا V1 و V2. آخر شيء الانفيرو اللي أكثر شيء يجيبوها في الاختبارات تكون lead 2 3 و AVF و F هنا stand for inferior عشان ما تنسوها. فلازم تعرفوا الليدز لأنه إلا ما حد يجيهم، يعني يجيب لكم هي كده بالنص يقول لك there is ST elevation lead 2 3 AVF، او يجيبها لك ECG وانت تقرا واكوردنج، وهذا اللي غالبا يصير على حسب اللي انت شايفه ST elevation تختار inferior
مايوكارديال انفاركشن، اذا كان في اس تي ديبريشن تختار انفيريور مايوكارديال اسكيميا. طيب الارتريز برضو مهم تعرفوها، طبعا عندنا الليفت كوروني ارتري واللات اللي هو ال اي دي، قصدي اللي هو الليفت انتيريور ديسندنج، هذا عاده في الانتيريور وهو في السبتال برضو. اللاترال في السيركمفلكس ارتري والانفيريور رايت كوروني ارتري. طيب after ECG and after you repeat the ECG اللي كان normal you repeat it، وقتها ممكن بعدها تسوي الكارديك انزيم. وعندنا أهم كارديك انزيم التروبونين، يعني من خيرني بين الكارديك انزيم تروبونين is more than enough، هو اللي بنسويه هو أهم واحد. في other زي CKMB والمايوغلوبين، هذه فيها حاجات مهمة كده specific في الامسكيوز. لما نقول لك earliest one to be elevated تختار المايوغلوبين، لأنه هو أول واحد يصير له elevation في ال بس هل هو مفيد؟ لا، وعادة ما نرسل أو ما يستخدم. CKMB earliest one to go to baseline، يعني بيرتفع يجلس maximum 2 to 3 days بيرجع للطبيعي after 72 hours اللي هي 3 أيام. فهذا CKMB. آخر حاجة تروبونين، صح أنه بيجلس فترة طويلة لكن هو الجولد ستاندرد وهو أهم واحد، وهو الكارديك إنزيم اللي indicative of خاصة الـ high sensitivity troponin، هذا هو الـ test of choice هيكون. طيب finally after we diagnose you should start management. الـ management متشابهة ما بين الـ STEMI, non-STEMI and stable angina until certain level، وحذكرها لكم. فكل المرضى دول حنعطيهم أول حاجة وأهم حاجة dual antiplatelet therapy. إيش هو dual antiplatelet therapy؟ aspirin و clopidogrel. دولي يعني اثنين، يكون حياخد أسبرين وحياخد كلوبيدوغريل، وبعد سنة حوقف الكلوبيدوغريل ويستمر على الأسبرين زي ما قلنا for life. فهذا زي الموية والأكل، الأسبرين كلوبيدوغريل this is very important، يعني أبدا ما يوقفها المريض، والإنستركشن دائما بعد حتى بعد الريفاسكولاريزيشن never to stop أسبرين and كلوبيدوغريل. ممكن نستخدم كمان في الأكيوت كورونري سيندروم، نستخدم الأنتي كواغولين اللي هو الهيبارين المقصود فيه، سبكوتينوس إنوكزابارين اللي هو اللو موليكولر ويت هيبارين، هذا رقم اثنين. نستخدم الأنتي أنجينا ثيرابي اللي تكلمنا عنها اللي أعطيناها في ستيبل أنجينا، هنا برضو نعطيها سبلينجوال ترينيتريت تو امبروف سيمتومز، وبيتا بلوكرز ويذر اي في او اورال ات دزنت ماتر، يعني اي في اور اورال بيتا بلوكرز، وهذه حيستمر عليها يعني من الميديكيشن اللي ديسشارج الميديكيشن حيخرج عليها. فالبيتا بلوكرز الاسبرين الكلوبيدوغريل هذه كلها ميديكيشن حيطلع، وبرضه حتى السبلينج والنايتريت حيخرج عليها المريض يستخدمها يعني فور لونج ديوريشن حيقعد عليها. وات امبروفز مورتاليتي، ركزوا في الميديكيشن، حاطها لكم كده سبيسيفيك اسبرين وبيتا بلوكرز، لانه ديفرنت عن اللي في الهارت فيلير تكلمنا عنها. هنا عندنا ديفرنت ميديكيشن امبروفز مورتاليتي، البيتا بلوكرز كارديو سيلكتيف بيتا بلوكرز والاسبرين، هذه هي اللي امبروف مورتاليتي. عندنا الايس انهيبيتورز، بس هذا ما هو من الانيشال مانجمنت صراحه، هذا عاده نستخدمه اذا المريض ديفلوبس هارت فيلير او عنده هايبرتنشن، وقتها ممكن نضيف الايس انهيبيتورز، لكنها ما هي حاجه اساسيه في المانجمنت اوف اسكيميك هارت ديزيز، بس انا حطيت لانها مهمه. امبروفز مورتاليتي وبريفنت الريسك اوف ام اي ريكيرنس برضه، خاصة لو كان المريض عنده hypertension. فنجي للحاجات الباقية في الأكسجين، وهذا only if the patient is desating. statins، وهذه مهمة، كل المرضى once they have clinical ischemic heart disease they will start on statins. ACE inhibitor زي ما قلت لكم الindication اللي تستخدمها فيها، والمورفين هذا only with severe persistent pain. فتلاحظوا الأكسجين والACE inhibitor والمورفين هذه ما هي حاجات ثابتة، ما هي initial management تدوروها أو تختاروها over هذه الحاجات. هذه الحاجات أهم، أول حاجة نبدأ أسبرين كلوبيدوغريل، بعد كده next important الهيبارين لازم في الأكيوت كوروني سيندروم، والأنتي أنجينال تريتمنت زي ما قلنا. طيب في النانستيمي والأنستيبل أنجينا حنوقف عند هذا الحد خلاص. هل أحتاج أني أعمل ريبريفيوجن ثيرابي، يعني أعمل بي سي آي من الأخير كده؟ لا، immediate emergency ريبريفيوجن ثيرابي no has no benefit in patient with non-STEMI and thrombolytic therapy may be harmful، يعني اصلا ما لها دور ابدا. عمركم ما تختاروا thrombolytics
في غير الستيمين. في الاستي اليفيشن ام اي اوكي ممكن نستخدم ثرومبوليتكس، لكن الستديز اللي سووها على النون ستيمي وعلى الانستابل انجاينا شود هارم انستد اوف بنفيت في هذه الكيسز، فابدا ما لها يعني لما يحطوا لكم في الخيارات على طول تشخبط عليها اذا هذه انستابل انجاينا او نون ستيمي ابدا ما حختار ثرومبوليتكس. طيب البي سي اي ممكن نسويه بس زي ما انتم شايفين سيلكتد ميديوم تو هاي ريسك بيشن، ممكن دي بنفيت فروم انجيوغرافي وريفاسكولاريزيشن. But this does not need to take place in the first 12 hours. يعني عادي خلي المريض جالس عندك ولا تستعجل عليه، أعطيه الميديكال مانجمنت اللي هي زي ما قلنا أسبرين كلوبيدوغريل هيبرين وباقي الميديكيشن اللي ذكرتها لكم. أنا عارف في اختصارات ممكن تسمونا اللي هي مورفين أكسجين، هذه شايفين من بدايتها كل حاجات ما نستخدمها ثابتة، مورفين وأكسجين هذه كان بي هارمفول إف نوت إنديكيتد، وذكرت لكم الإنديكيشن عشان كده لما تذكروها حتى في الأوسكي. يعني اللي يقول المونا اللي هي مانجمنت اوف اكيوت كورونري سيندروم، ام فور مورفين، او فور اكسجين، ان فور نايتريت، واي فور اسبرين، هذه ناقصه. وغير كده انه يعني لسه انت ما كملت فين الكلوبيدوغريل، فين البيتا بلوكرز والهيبرين، كل هذه حاجات اهم من المورفين والاكسجين اللي هي يعني not always indicated. بعد كده زي ما قلت لكم يدو ريفاسكولاريزيشن بالبي سي اي او الفايبرونيتك ثيرابي. طيب هنا نيجي في الام اي، لما نتكلم عن اللي هي الستيمي او الاستي اليفيشن ام اي، وي ويل دو بي سي اي ان اول بيشنت بي سي اي از افيلبل. طيب متى حسوي البي سي اي ومتى حنختار الثرومبوليتكس او اللي هو الفايبرونيتك ثيرابي؟ عشان هذه مره مهمه في الاسئله ولازم تركزوا فيها. جاب لكم مريض عنده استي اليفيشن وعنده هاي تروبونين وهاي كاردييك انزايم، سو ذس از ستيمي، بدأت أسبرين، بدأت كلوبيدوغريل، هيبرين وبيتا بلوكرز، وعطيته نايتريت. What's your next step؟ إذا قال لك إنه نفس الجملة هذه اللي أنا ذكرها، BCI time to do BCI 120 minutes or less، يعني ساعتين وأقل أقدر أسوي BCI وأكتيفيت الكاث لاب وأسوي BCI في ساعتين أو أقل من دخول المريض للمستشفى، هذا بنسميه door to balloon time. Door to balloon time of 120 or less. This is BCI preferred. وحتختاروا BCI على طول. أو إذا المريض عنده absolute contraindication للthrombolytics. يعني كده من بداية الكيس. This patient is known case of hemorrhagic stroke 10 years ago. خلاص حرمت عليه الthrombolytics. إذا قال لكم إنه المريض هذا عنده recent stroke, ischemic stroke, أو عنده هاي بي تي تي وبي تي اللي هي الكواغولوباثي، او عنده ثرومبوسايتوبينيا، ففي هذه الحالات ذيز ابسولوت كونترا انديكيشن تو جيف ثرومبوليتكس. في هذه الحاله على طول اختار بي سي اي، وما يفرق بالنسبه لي حياخذ ساعتين لين يدخل الكات لاب ولا حيجلس فتره اطول. الكات لاب طبعا هو المكان اللي بيسوي فيه الكاثيترايزيشن لاب اللي هو يسوي فيه البي سي اي، فهنا ما يفرق بالنسبه لك التايم، هذا على طول حتسوي ال once it's ready you will do it because you don't have any other option. Thrombolytics is contraindicated. ففي هذه الحالتين على طول حتختاروا بي سي اي. متى اختار الثرومبوليتكس؟ زي ما هو كاتبين لكم هنا، if there is long anticipated delay greater than 120 minutes to do BCI. وهذا يذكر لك بالنص في الكيس، يقول لك انه time to do BCI is more than 20 minutes او door to balloon time is more than 120 minutes. في هذه الحاله ما لنا الا انه نعمل اللي هي البي سي الثرومبوليتكس هي الاونلي تشويس. طيب اغلب الكيس الصراحه اللي تمر في الاختبار اللي بشوفه، يعني بعض الاحيان تيجي بالطريقه هذه اللي انا شرحتها، بعض الاحيان لا، يجيبوا لكم سمبل كيس اوف استمي ويقول لك واتس يور نيكست بيست نيكست ستيب او بيست مانجمنت الان بعد ما اعطيته اسبرين وكلوبيدوغريل والحاجات دي، وما حط لي التايم تو دو بي سي اي، ولا حط لي في الخرط بي سي اي ثرومبوليتكس. لما يخيروكم بينها بهذا الشكل يقول تشوز بي سي اي، اتس سوبيريور، اتس بيتر، تمام، اهم بكثير وامبروفز مورتاليتي واتس واي بيتر ذان ثرومبوليتكس، لكن بشرط انه ما يكون في ديتيلز هذه اللي هي اللي. طيب اللي اسوي فيهم او اللي قصدي اعطيهم ثرومبوليتكس هل معناته ما حسوي فيهم بي سي اي؟ لا غلط، حنعمل بي سي اي after thrombolytics بس هنا اخذ راحتي within 24 hours، اخذ راحتي لان اعطيت thrombolytics until I do BCI. فهذه هي الفكره الاساسيه اللي بوصلها لكم،
انه حاليا مانجمنت اوف ستيمي يو ويل كاثيترايز ذا بيشنت اند ستنت هيم، هتركب له ستنت يعني هتركب له ستنت خلاص، هي هذه المانجمنت الجولد ستاندرد وهي اللي يو شود دو ات. طيب المستشفى ما في بي سي اي، جاب لك انه بي سي اي انكابل سنتر او ما في بي سي اي، هو ترانسفير هيم تو بي سي اي كابل سنتر. If the transfer time لين يروح ويعمل الكات لاب ذكروا لك في الكيس أكثر من 120 minutes give thrombolytics now then transfer the patient. إذا كان لا they can do it less than 120 minutes you will transfer him there and do BCI وتسحب على thrombolytics. فهذه المانجمنت في إن شاء الله تكون وصلت، it's simple يعني بس مهم تكونوا عارفينها. آخر سلايد وأهم سلايد هذا، وحتى في اختبارات الكورسات اختبار الهيئة دائما اشرح هذا السلايد لانه هذا السلايد الاساسي اللي ما تطلع عنه غالبا اسئله المانجمنت اوف اسكيميك هارت ديزيز، يعني مهما لف ودار دائما حوالين التيبل هذا الاكسلنت تيبل. فعندنا في ستيبل انجاين نستخدم الاسبرين والبيتا بلوكرز والنايتريت زي ما قلت لكم. طبعا الساتين ما هم ضايفينها، طبعا كل المرضى دول حياخذوا الساتين فما عليكم منها. اهم شيء هنا المانجمنت اللي ريليتد للكارديك ايفنت. الستيبل انجينا هنعطي اسبرين بيتا بلوكر نايتريت، هل هنعطي هيبرين؟ لا. ترومبوليتكس؟ لا. انتي بليتت هنا سجلوا جنبه كلوبيدوغريل المقصود فيه، انتي بليتت دراج اللي هو الكلوبيدوغريل لا ما حاعطيه. طيب نيجي للاكيوت كورونري سيندروم اللي هو ستيمي ونن ستيمي وانستيبل انجينا. اذا كانت انستيبل انجينا او نن ستيمي حتعطي اسبرين، هذا الموست امبورتنت رقم واحد ترتبوها عندكم حسب الاهميه، حتعطي اسبرين وكلوبيدوغريل خلاص، هذه رقم واحد اللي ودوه الانتي بليتد ثيرابي. رقم اثنين حتعطي هيبرين فيري امبورتنت الانتي كواجوليشن. رقم ثلاثه زي ما قلنا البيتا بلوكرز والنايتريت، وما عليكم من هذا الميديكيشن، هذا بنعطيه عاده اذا بيروح البيشنت للكاث اللي هو الجلايكوبروتين 2 بي 3 اي زي الابسكسيماب والاذر ميديكيشن، ممكن نعطيهم هذا الميديكيشن بس هذه اذا كان من اللي هم الهاي ريسك نحسب التيم سكور وعلى اساسه نقول ميديوم تو هاي ريسك، دول حنسوي لهم بي سي اي زي ما قلنا بس ما احنا مستعجلين عليه. فهذا ما عليكم منه، اهم شيء انه بالترتيب اسبرين كلوبيدوغريل بعد كده الهيبرين. ليش انا ارتبها لكم؟ لانه مهم بالاختبار يخيركم بين هذه كلها، انت تشوف ايش اول شيء. اول شيء لازم اعطي اسبرين وكلوبيدوغريل، بعد كده لازم هيبرين، بعد كده فلانه يجيب لك النكست ستيب واتس يور نكست ستيب. فدائما مهم انك تعرف ترتيب هذه الحاجات لانه هو هذا اللي بيلعبوا عليه دائما في الاسئله وهو اللي دائما اشرحه لهم مره مهم. طيب نيجي للستيمي، اول حاجه اسبرين كلوبيدوغريل نفس الشيء تمام. ثاني حاجه مهمه ترومبوليتكس اذا كانت انديكيتد، شوفوا زي ما انتم شايفين نوت از جود از بي سي اي، يعني البي سي اي اهم والبي سي اي از بيتر. بعد كده الهيبرين زي ما انتم شايفين يس بس اونلي افتر ترومبوليتكس، يعني بعد الترومبوليتكس من ناحيه الاهميه، مو قصدهم من ناحيه انه احنا عاده نبدا الهيبرين قبل الترومبوليتكس عادي، بس ان الفكره انه من ناحيه الاهميه وهو هذا اللي يبغوه في الاسئله. وبعد الاسبرين كلوبيدوغريل يو نيد تو ستارت الترومبوليتكس اف عندك، بس اذا كان بي سي اي المانجمنت لا ويل دو بي سي اي افتر يو فينيش ذا ميديكال مانجمنت. بيتا بلوكرز نايتريت والهيبرين وزي ما انتم شايفين كالسيوم شل بلوكر والوارفرين ما لها اي رول في المانجمنت اوف اسكيميك هارت ديزيز. فهذا التيبل مهم ودائما ترجعوه قبل اختباراتكم اللي فيها كارديو لانه دائما تجي اسئله منه. فكده ان شاء الله نكون غطينا كل حاجه مهمه في الاسكيميك هارت ديزيز، وان شاء الله تكون يعني استفدتم من المحاضره وبالتوفيق للجميع.